حدیث توکا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، چی ذمہ داری چی دوست و عزیزاں نہ مات نہ پت، اے ذمہ داری چی وتی سرا کشت کن تو وترا زبہر کت کن، ہچبر بیت نہ کن۔ پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ذمہ داری ای ڈولا مئے شمئے سرا دات، مات و پتانی۔ فرمائنتی، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ چہ شمئے توکا ہر یکے نگہبانی و نگرانیں، شپانکیں، اور ہر یک مردمے وتی مطابقا ہر یک چیزے سرا ذمہ داریں، اور وکلکم مسئول عن رعیتہ، اور پدا آئیا وتی ماتحتانی اور ہما مردم کہ آئی آہانی ذمہ داری آہانی سرا ہستیں، آہانی بارہ جست کنگ بی۔ ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم عموماً ہر مردم سرا کہ ذمہ داری ہستیں، آ ذمہ داریانی بارہ اللہ تبارک و تعالی آئیا جست کن۔ بعدیں بہتریں اندازے گوما، احسن اندازے گوما وتی ذمہ داریاں ادا بکن۔ وتی امانتانی، وتی معاملاتانی، وتی معاشرت زندگی ءِ پورا خیالداریا بکن۔